حيدرآباد جي پيڃاري واري علائقي ۾ پاڻي جي موٽر هلائڻ تان ڪرائيدارن ۾ جهيڙي دوران جوابدار چاقن جا وار ڪري نوجوان کي قتل ڪري ڇڏيو. ان حوالي سان وڌيڪ تفصيل ٻڌائي رهيو آهي جي ايم چانڊيو. جي جي ايم، ڇا تفصيل آهن؟ جي بلڪل، حيدرآباد جي پريٽ آباد لڳ حيدر شاهه ڪالوني ۾ پاڻي جي موٽر هلائڻ تان ٻن ڪرائيدار ڌرين ۾ جهيڙي دوران خنجر جي وار سان نوجوان قتل ٿيو آهي. پيڃاري ٿاڻي جي حد ذڪيه خانه وٽ حيدر شاهه ڪالوني ۾ پاڻي جي معاملي تان خنجر جا وار ڪري پورهيت نوجوان کي بيدردي سان قتل ڪيو ويو آهي. پاڙي وارن جي اطلاع تي پيڃاري پوليس واقعي واري هنڌ پهچي مقتول نوجوان جو لاش کڻائي ضروري ڪارروائي لاء سول اسپتال حيدرآباد منتقل ڪري ڇڏيو آهي. مقتول نوجوان جي سڃاڻپ 27 ورهين جي محمد نعمان عرف نومي ولد محمد جاويد قريشي طور ٿي آهي. مقتول نوجوان جي سوٽ سني قريشي جو چوڻ آهي ته مقتول جيڪو نعمان آهي ۽ رضوان ولد ياسين قريشي جو پاڻي جي موٽر هلائڻ تان پاڻ ۾ جهيڙو ٿي پيو، جنهن تي رضوان خنجر جا وار ڪري نعمان کي بيدردي سان قتل ڪري ڇڏيو آهي. پيڃاري پوليس سان به اسان جي ڳالهه ٻولهه ٿي آهي. پوليس جو چوڻ آهي ته شروعاتي جاچ موجب ٻئي هڪڙي ئي مالڪ جا ڪرائيدار هئا ۽ پاڻي جي موٽر هلائڻ تان جهيڙو ٿيو آهي، جنهن ۾ نوجوان قتل ٿيو آهي. پوليس جو چوڻ آهي ته مقتول نوجوان جو جيڪو لاش آهي اهو پوسٽ مارٽم بعد وارثن حوالي ڪيو ويو آهي ۽ معاملي جي جيڪا آهي اهو وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. جي.